نصیر آباد ءِ دمگ بابا کوٹ ءَ دو زالبولاں ہوار شش مردم آوار جنگ بوتگ۔ ایس ایس پی ءِ ردا آوار جتگیں مردمانی تہا لوگ واجہ ءُ لوگی ہوار، یکے کہول ءِ شش مردم ہواراں۔ ایس ایس پی ءَ گوشتگ کہ آوار جنگ ءِ سبب ءَ کوہنیں دشمنی بوتگ۔ شکارپور ءَ مزن دگ ءِ سرا آروسیانی گاڑی ءِ سرا تیرگواری کنوکیں ملزمانی ہلاف ءَ پولیس ءَ کاروائی کتگ، سئے ملزم جتگ ءُ کشتگ۔ پولیس ءِ ردا خانپور ءِ نزیک ءَ میتگ عالم سعید خانانی کاروائی کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ وانگ ءُ زانگ ءِ ارزشت ءَ انکار کنگ ممکن نہ انت ءُ سندھ ءِ وانگجاہاں بہتری گنجائش موجود انت۔ اے روچ ایوکا ڈگری ءِ بہر ءُ بانگ کنگ ءِ روچ نہ انت، بلکیں راج ءِ ہزمت کنگ ءِ تجدید روچ انت۔ پاکستان ءَ بھارت ءِ اقلیتانی ہلاف گیش بوتگیں مظالم ءِ سرا شدید تشویش اظہار کتگ۔ ربالکار دفتر خارجہ ءَ گوشتگ کہ بھارت ءَ اقلیتاں بالخصوص مسلمان ءُ عیسائیانی ہلاف تشدد ءِ ویلانی تشویشناکیں۔ بنشون ءَ گوشتگ کہ کرسمس ءِ موہ ءِ سرا عیسائیانی سرا ارش ءُ پرشت ءُ پروش، وہدے کہ مسلمانانی ہلاف ءِ سرا تشدد کاروائی قابل مذمت انت۔ کوئٹہ ءِ دمگ نواکلی ءَ گیس تراک ءِ سبب ءَ چار مردم ستکگ ءُ ٹپی بوتگ، وہدے کہ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بوتگ انت۔ کوئٹہ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی قبیلہ ءِ چیف نامزد کنگ بوتگ۔ ایشی ءِ دستاربندی آئی دمگ بیگڑ ءَ برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا بگٹی قبیلہ ءِ جتائیں شاخانی وڈیرہ ءُ قبائلی عمائدین ہم ساڑی بوتگ انت۔ کوئٹہ ءَ ایمنی ءِ جاور یک رندے پدا نگیگ بوتگ انت۔ ایئرپورٹ روڈ ءَ نامداریں تاجر حاجی صلاح الدین ءِ چک ناشناسیں مردماں روچ ءُ رحمانی آوار جتگ۔ چمدستیں شاہدین ءِ ردا آوار جنوکاں سلاہ بند بوتگ انت ءُ آ مزنیں وڑی ءَ کاروائی کنان ءَ ورناہاں آوار جتگ ءُ ناشناسیں ہندا برتگ۔ کلات ءَ سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ فتنۃ الہندوستان ءِ چار ناشرکار کشتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ دمگ کلات ءَ ناشرکارانی موجودگی ہال ءِ سرا آپریشن کتگ۔ دو نیمگی ترندیں تیرگواری ءَ چار ناشرکار کشگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ ناشرکارانی ہلاف ءَ سیکیورٹی فورسز ءِ سوبمندیں آپریشن ءِ سرا خراج تحسین پیش کتگ، گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاف فورسز ءِ جہد ستا کرزیت۔ کراچی ءَ جتائیں دمگاں تیرگواری ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی۔ کراچی ءِ دمگ پیر آباد ءَ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ 28 سالی پیٹر یعقوب عباسی علاج ءِ نیام ءَ بیران بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ دریائے چناب ءِ سرا ہندوستان ءِ اسٹیج 2 ہائیڈرو پاور منصوبہ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ اے سندھ طاس قولبند ءِ سنگین ہلاف ورزی قرار داتگ۔ آئی ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءَ جوڑ بوتگیں اے منصوبہ پاکستان ءِ آبی حق ءُ قومی سلامتی ءِ واستہ براہ راست خطرہ انت۔ خیبر پختونخوا ءِ شہر ءَ سوات ءُ لکی مروت ءَ تیرگواری ءِ ویل ءَ دو پولیس اہلکار شہید۔ پولیس ءِ ردا سوات ءِ دمگ سنگوٹہ ءَ موکل ءِ سرا آؤکیں پولیس اہلکار حماد علی ءِ لوگ ءِ نزیک تیرگواری ءِ نشانہ جوڑ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ لکی مروت تھانہ پیزو ءِ حد ءُ بند ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ اے ایس I ممتاز علی شہید۔ ادارہ شماریات ءَ یکیں سال ءِ نیام ءَ شے خوردونوش ءِ نہاداں رد ءُ بدل ءِ درگت ءَ حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا شکر ءِ نہاد ءَ 16.32 درسد گیشی بوتگ۔ 1 کیلو اوسط نہاد 137 کلدار گیش بوان ءَ 159 کلدار بوتگ۔ بلوچستان ءِ ضلع پشین ءَ سیکیورٹی فورسزاں پہ وہد ءَ کاروائی کتگ، تخریب کاری ءِ مزنیں ویلی ءَ بے سوب جوڑ کتگ، موٹر سائیکل ءَ نصب کتگیں بم ناکارہ جوڑ کتگ۔ کراچی ءِ سہراب گوٹھ ءَ گنا منڈی ءِ نزیک ءَ یک لوگے ءِ زالبول ءُ سئے کسانیں چکانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگینانی تہا 25 سالی فاطمہ، 11 سالی سونم، 3 سالی آرزو ءُ 2 سالی ارمان ہوار اَنت۔ ہرنائی ءِ دمگ ہرنائی 2 سنجاوی تورخم روڈ سورپل ءِ جاہ ءَ ناشناسیں مردمے سنجاوی ءَ چہ ہرنائی ءَ آؤکیں موٹر سائیکل سوارانی سرا تیرگواری کتگ۔ بیران ءُ ٹپی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال ہرنائی ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ شکارپور ءَ مزن دگ ءِ سرا عروسیانی گاڑی ءِ سرا ملزماں تیرگواری کتگ، چریشی ءِ آسرا سالونک ءَ ہوار سئے مردم بیران، یک مردمے سک ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی زالبول ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ نوڈیرو ءِ میتگ برانڈ ءَ پتن اتکگ، آئی ءَ استیں ہار ءَ ودی بوتگیں تاوانانی چار ءُ تپاس کتگ۔ زرداری ءَ دہکانکار ءُ دمگی معتبراں گوں گند ءُ نند کتگ۔ زمینداراں ہار ءَ اثرمندیں زمینانی جیڑہ ءِ بابت ءَ سرپدی داتگ۔ انڈونیشیا ءِ جزیرہ سولاویسی ءَ یک نرسنگ ہوم ءَ آسے لگتگ، سبب ءَ چہ 16 مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ غیر ملکی میڈیا ءِ ردا آتش زدگی ویل مناڈو شہر ءَ پیش اتکگ، لاش ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ بنجاہی منصوبہ بندی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سیاست ءِ محور انتشار ءُ فسادات، مسلم لیگ نون ءِ سیاست ءِ بنجل ملک ءِ دیمروی اِنت، کے پی کے ءَ اے وہد ءَ صوبہ ءِ جاورانی سرا دلگوش دیگی اِنت، مہلوک ناشرکاری ءِ آماچ اِنت، مئے فوج ناشرکاری ءِ ہلاپ جنگ کنگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشکیں ءُ صوبہ ءِ گوریچانی دمگاں ترندیں سارتی برجاہ۔ مروچی شپ ءَ کوئٹہ، زیارت، چمن، پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، نوشکی ءُ قلات ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ گمان، کوہی دمگاں برفگواری بیت۔